پسنی میں معذور افراد کا احتجاج، سوشل ویلفیئر آفس کا گھیراؤ۔ ایم پی اے گوادر مولانا ہدایت الرحمان کی جانب سے پسنی کے معذور افراد کے لیے 100 راشن بیگز کی ہدایت پر عمل درآمد نہ ہونے پر معذور افراد نے سوشل ویلفیئر آفس پسنی کا گھیراؤ کیا۔ معذور افراد کا الزام ہے کہ سوشل ویلفیئر ڈپارٹمنٹ نے ایم پی اے گوادر کی ہدایت کو نظر انداز کرتے ہوئے اپنی مرضی کے لوگوں میں راشن بیگز تقسیم کیے، جس کے نتیجے میں مستحق معذور افراد محروم رہ گئے۔ احتجاج کرنے والے معذور افراد نے سوشل ویلفیئر آفس کے اندر دھرنا دیا اور مطالبہ کیا کہ انہیں فوری طور پر راشن بیگز فراہم کیے جائیں۔ انہوں نے انتظامیہ اور سوشل ویلفیئر آفیسر پر غفلت کا الزام عائد کرتے ہوئے کہا کہ وہ خواب خرگوش میں مبتلا ہیں اور معذور افراد کے مسائل سے بے خبر ہیں۔ مظاہرین نے خبردار کیا کہ جب تک ان کے مطالبات پورے نہیں کیے جاتے، وہ دھرنا جاری رکھیں گے۔ انہوں نے ایم پی اے گوادر مولانا ہدایت الرحمان سے بھی مطالبہ کیا کہ وہ اس معاملے کا فوری نوٹس لیں اور معذور افراد کو انصاف دلائیں۔ داتگا۔ مولانا جند زبان ما رمضان ماہ من جند گو فون کتا من راشن داتا۔ 100 راشن مولانا من داتا، منی راشن بدے۔ منی معذور راشن ندے، ما گوادر کائیں۔ ما دور کی معذور گوادر کائیں۔ کیا تئی راشن وارتگا؟ منی راشن ہمیں سوشل ویلفیئر سے بلے شان وارتگا۔ سوشل ویلفیئر دفتر؟ آو، ہمیں شان دفتر وارتگا۔ تئی راشن میں کرا نیت کا مارا وطن۔ مایت کے مارا مولا نگوشتی۔ مارا حسنی حسینی کہیں آیا نگوشتی، مارا کسی بھی نگوشتی۔ اے میں موجودگی گپا۔ ما سب بگنے دا نشتگی، چی واسطہ؟ شوق واسطہ منا نشتگی۔ مولانا ہستیں فون کتا، عزیز نمبر آچے منا فون کتگے، عزیز اسماعیل نمبر آچے کہ منارا ما یہ رگو منارا سے راسن لوٹی کہ منی ہما مردمانا راسن نرستا، منی ہما مردمانا راسن اسے بدے گوشی شریں۔ 100 راشن مولانا گوشی باندا ما سے پونشی بلکہ سوشل ویلفیئر را دین نے تو بروتی راسنا بزی۔ من پدا منا گوشی تو وتی لسٹ اسے سوشل ویلفیئر را بدے۔ من وتی لسٹ نام داتا میڈم لیلے را اور راشدہ را کہ جو کہ سوشل ویلفیئر تو کائیں راشدہ را۔ ما ہمیں گپ جتا کہ اسے منی لسٹ آئے گا، منی لسٹ زیرگا انکار کتگے، اے وجہ کہ ما 100 نام داتا ہما جنوزانانی یتیمانی من گو ہاں تو داتگا 15 روچا ساری یا 20 روچا ساری۔ من ترا انی کہ پونے منارا ہدایت الرحمان مولانا ہدایت الرحمان ایم پی اے گوادر اور ڈسٹرکٹ گوادر ڈی سی جو کہ ہما راجہ جو کہ ڈی سی صاحب ہیں ہمایا چے اور اے سی صاحب چے گتگاں راشن آیا گو تو برو سوشل ویلفیئر وتی گا بزین ما آیا ہمیں گپ جتا تو منی گا منی لوگا بدے ما وتی معذوراں کارا منی معذور برنتے اور مرچی تاریخ ما گندگا سوشل ویلفیئر منی راشن بھی زرتگاں۔ اور مارا یہ سوشل ویلفیئر نہ دے گا، یعنی اور نہ میڈم ادا آئے گا موجود بے گا، اور میڈم اور ہما بھی چی کتا اور میڈم سرکولر بھی میں کر رہا ہے، ایشے موجود ہاں۔ میڈم گشتا کہ سوشل ویلفیئر شمارا راشن دا، میڈم سجے ثبوت میں کر رہا موجود ہاں۔ اچھا۔ اور اے سی کو درخواستیں، مولانا ہدایت الرحمان کو درخواستیں، مارا یہ ادا نہ دیا گا راشن۔ نہ ترا کیا گشتا کہ تئی راشن ادا سوشل ویلفیئر ڈپارٹمنٹ آیا؟ منارا ہدایت الرحمان گشتا، منارا عبدالعزیز ءَ گوشتا اور زی 2 بجے لائنک بیتگا بھی منارا گوشگ بیتا کہ تی راسن اتکگاں، برو تی راسن بزیر اور اے سی صاحب تک بھی مارا اطلاع داتا کہ شمئے راسن سوشل ویلفیئر ءَ را دئیگ بیتگاں۔ ما روڈاں بھی بند کنے، ما استے نندے، میں معذور بھی تیار ہے۔ شما ابا روڈ بند کنگا تیار ہے؟ شما دھرنے دے گا تیار ہے؟ کنگا منی معذور بھی آواز ہمیشہ تک راسن مارا نرسم نہ روئیں۔